Var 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 bunu kolun yok çünkü. Gırbi girmi Kolun yok. Kaje ve دوتر رو راشتر هنین یونه نه غاز نه موزود نه سوبه نه پوپور اشتا اورتو هیزنگ تنه قجک تنه دور تنه یونه ملت که کده هر یونه یونه برخودانش به دوتر ها برخودانی راسته روجیش به راشتر قطن هنه نه نه تچقو او بکنارنو ملت بنه اونی بخود بینه ملت شو پونه بنه او چو بکن هم که برخودون بکن نه بکن نه حتی وگره عفرین چو بکن هم جورن ورن در نو کفن هم جفر در نو کن الا وگره عفرین جحمتی هم بکشن و دیس هم تعمل کن جوز داتر تنه یونه هم که جوز داتر کدر نه هم که برخودون ها دور مگی دور پیچ کریه نظامه یولی که چتنه یولی که ترکو یولی که رژیم یونه هم کدر یونه داشت دشت ملتی مدیسو برخودون دکی. ناوی من زینب محمده از عفرین من اشتا او او لسر او گرم دبی پوچکو گرم دکن لسر نیلونو گرم دکن ملت لور پر دبوسه گینه خوش بینه درمان تنه او او جی کم بیه او موزود کوک تنه جره کوک تنه ایزنگ جی تنه نه لسر نیلونو و لسر و زیته هم بوش دکن و قطمتنو هم دکن بنه و شیوه خود دکن و نک وی شیو دمینن و نک وی چوی دمینن و قچکی چوچک دست مدونه الگله وی قچکی چوچک هل ام تعمر کلی وی قچکی چوچک قویش دوم بوارتنه قم حرمت بوارتنه ولو خود سرناکن ولا زنبی و قچکنوشی زنبی ما چیه چه ما مش عارفین درد خان و این مال ورشی دبوسینن یه خود جوان نروزی به پیغمبر جوان نروزی به يمكن ما تشوكن يونه وما ولوتي ما بر وزيد بيني ما برن وعرضي ما برن دلي وبي چودر موي شيرام لسر نيلونو گرم دكن سر نيلونو گرم دكن برا قچك نوخن چا دكن دعمي خب او بيسن دعمي نيلون دي زنبي في قچكي چيه في مفيدانا خليلة ام لقومبي دارو نشتنه نه موزود نه كهرباء نه تشتك في فستوني عم كي كدارن نظام اول حصار چاكري سرما و اشتا تشتكي برنوده ام كدارن ام جفر در نو كفن امرن ما نم دفردونه و چو بك جام در نو كفن ام برخوا بدن حتی دویه حتی دلو پک خویند مده. زحمت پر او سر شکل و سر کنجو موضوع تنه کربتنه جارتنه تشتک تنه یعنی به زحمت پر تنه و چود بیج منو به همه بر خود دنیا بکن حتی مغاز گرن عفینه چونه چتنه به چتن تنه یعنی سر ترک ور شیوه بکن و شیوه تی خورم سر کنجو سر ترکو یعنی چه بیه حد بن ایر دکن شیوه سر دکن. Thank you.